آزماک رسترانی حلقہ لہتے مردم آزماکار گنی پرواز اصلا و یک مردمی حلقیت که بعضی مردمی من جاهت و چه لوگاں حبید اسکول اسپتال و کارگسے ڈولین چیز ہم استر و رستر جنگلایتا که حلقے چاری نیمگانت جنگلا ہم رستر چه حلقہ باز دورتا بلے پدا کم کم نزدیک آہان بودتا مردمہ وتی وسواک و حاجتان مطابق آہانی شکار ہم خود پدا ہم آہانا چه نزدیک تر آہگے درچ دارگ نبود و یک روچی ہنچی ہم حد کے حلقے یکدم نزدیک حد کو سر بودتا ہنچو گمان بود گوشے حلقش چاری نیمگان گپتگ چه رسترانی ہنچو نزدیکی و گروناکیا حلقے مردمانی توکا طور سے چیر کب انچے طور سے کہ روچ پا روچ و دمان پا دمان ودان ہم بود و مردم حیران تا کہ ہی ترسناکین جاورانی توجیل چطور کنک بی بید چه لہتیں روزندار تری مردمانی جہدہ حلقے سروکی مردم یکجا مچ کنک بودتا تاکہ ہی بابتا چارو بچار بکنا آہاں تا دیران نشتو پگرو حیالو شور و صلاح کد چیزیا گوشت کے گو توپنگا آہانی سرا ارشکنک بی بید چیزیا گوشت کے جنگل بندیک بی بید و چیزیا گوشت کے حلقے جند یلدیک بی بید بلے ہچ ہم تپاکی پیسلائی دیما نیاد ہمیشہ عمل واسطہ سجہی مردم توکو بودتا و نزاتش کے چی بکنا و چی مکنا و ہمی جاوراں رستراں چا چاری نیمگاں حلقے سرا ارش کد رسترانی ارشکنگا پد حلقے مردم بیہو بکڑو سربتک بودتا اوپا گنو کی حلقے چاری نیمگا تچگا لگتا وحدی رسترانی حلقہ پترگ شروع بود گڑا لہتے مردمہ توپنگ ہاستاد بلے مورچہ نگب ہمیشہ چراہانی تیرہ ہچ اثر نبود لہتے چیرو کائی چا جنگل راہا دراہگو تچگا سوب مند بود لہتے پاد لپاش بود لہتے رسترانی دپو لاپانی ہر جان بود حلق رستران گپ و ہی ڈولا رسترانی حلق بود پدا ہم مردمانی یک کسانے خاندانی اودا پشکب کہ چا رسترانی وڈالی بوگا ہم رکھت و تچگو روگا ہم تیار نبود و حلقے یک کنڈیا مند رچکانی توکا ٹپے مردمانی پشکبتگیں کسانی خاندان توکا بس چار کس ہوارت و آہیتا مردینی جنینی کسانی مردین چکے و کسانی جنین چکے مردہ زد کتگت کہ مارا ہر صورت زندگ بوگی و تارا ہمیدہ دارگی و گڈی گا وتی حلق ہم رکھینگی آ حلقے یک کنڈیا لہتی انچند رچکانی توکا ٹپے تگتا کہ چا جنگلا جتاو گستایتا ہاں وتی چیزی روچانی ہاپو ورگے توشا گونت جیڑا ہمیشت کہ ہا وطارا چطور بدارا چطور ہدا بجلا ہو چطور وتی حلقہ برکینا بازنی پگرو حیالو شور و صلاح پد آہا فیصلہ کد کہ وتی حفاظت حاطرہ ہونڈی جنگ لوٹی ہمیشہ آہا دپے واسطہ جاگہی گچین کو تو ہونڈے جنگ بنا کد رستراں حلق گپتگت بلے جنگل ہم ہما ہانی ہنانا ہے ہمیشہ ہا گیشتر و حلقہ شتو وود لوگش وتی پناہ جا جوڑ کتا بلے ارواح دی دلے ہلکت یا حاجتش مارت جنگلا ہم پا حاضاتی شتو حد کا پدا ہم مردمانی نیمگا آہانی سر نکب مردم یکوی وتی کار آیا تا و توشگے حلاسیا پد پا شیواری بری چمو دو چمے کو تو حلقے یک نہ یک کریا شتو وتی حاجت چیزی چوہاز کت و بری جنگل یک نہ یک کشیا شتو وتی ضرورت چیزی دستہ ہاور تو ہی نیاما آہاں دگا کارے ہمیں کت کہ لہتے توپنگو گپڑی تیر چوہاز کو تو ہاور و وتی ہونڈا مچ کت یک شپی کہ سجہیں رستر واب کب تگتا و ہچ پے میں برمشو توارو چڑکا نیستد اناگاہ بارے چا کجام نیمگا توپنگانی گڑمبگا
پورائی حلق جکسیں کہ چریشیا رسترانی گوڑگو تچگ شروع بود. حلاس پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نوشتے گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے.